بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں نے ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دی اپ ڈیٹ، کیونکہ اڄ اساں کافی لیٹ تھئے کم دے حوالے نال، جمعے دی چھٹی ہئی تے اڄ ولا کم دی بہت زیادہ مصروفیات ہئی، لیکن اپ ڈیٹ کرݨا تاں 10، 11 وڄے ہئی، لیکن کافی لیٹ تھی ڳئے ہیں تے کافی دوست پریشان رہ ڳئے، رابطہ وی کریندے رہ ڳئے۔ تاں ریٹاں دا جیڑھا رد و بدل تھئے اوندے نال تہاکوں اپ ڈیٹ کریندے ہیں، کیونکہ اس ٹائم مارکیٹ دے وچ ریٹ این ٹائپ the مال تاں ساݙے لیہ دے وچ ویسے شارٹ ہے، ݙیکھو ہو سڳدے کل تک یا پرسوں تک آ ویسی، تاں اوندا وی ضرور اپ ڈیٹ کریسوں۔ تاں باقی ایندے توں علاوہ کہیں دوست کوں اگر پینل ضرورت ہوون کھاریاں یا گجرات، تاں او ساݙے نال کانٹیکٹ کر سڳدے، کیونکہ ساݙا اوں سائیڈ the order ہے، اساں آرڈر بھیڄݨے۔ چلو اوندا وی کرایہ ہاف تھی ویسی جیندوں اساں بھیڄݨے، تے جئیں دوست دو اگر ضرورت ہوسن او ساݙے نال رابطہ کریسی تاں اوکوں وی کرایہ ہاف پئے ویسی۔ تاں جیڑھا اساں ریٹ ݙسینے ہیں ایندے تے وی مزید رابطہ کر گھنسن، جیڑھا کوئی رد و بدل ہوسی ریٹ the تاں مزید وی انہاں کوں آگاہ کر ݙیسوں، ݙسا ݙیسوں۔ تاں اے گریڈ دے ٹیئر 1 دا مال بالکل ہی گارنٹی شدہ ود ڈاکومنٹ انشاءاللہ اوکوں مل ویسی۔ اچھا، ہݨ تہاکوں ݙساؤں چا ریٹ لونجی ہائیمو 6 دا۔ اڄ ریٹ جیڑھا نا 55 روپے پر واٹ، 55.50 روپے پر واٹ، او وی 580، 85 والا مال۔ اور ایندے توں علاوہ لونجی ہائیمو 5، اوندا جیڑھا نا 55 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے کینیڈین پی ٹائپ the مال، اوندا ریٹ تھوڑا کم تھئے، او 53 روپے پر واٹ ہے۔ اور جیڑھا این ٹائپ the مال ہے، او 55.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی وی جیڑھے مال ہن پئے، جینکو پی ٹائپ the مال مارکیٹ دے وچ ہے، تاں اوندا جیڑھا ریٹ اس وقت چلدا پئے، او وی 53 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہن پئے او جے اے دا سولر، جے اے دا وی جیڑھا ریٹ ہے پیا، اوندے وچ وی کمی آئی ہے، او اس ٹائم 51 روپے پر واٹ ہے، جیڑھا پی ٹائپ والا مال ہے۔ اور این ٹائپ the اوندا وی جیڑھا مال ہے پیا، جیڑھا جے اے the double glass 580، 85 واٹ والا، اوندا وی 55 روپے پر واٹ ہے۔ باقی ایندے نال اے وی ݙسائی ونڄاں کہ جیڑھا این ٹائپ the مال آسی، تاں ݙسیندے اے پئن کہ تقریباً اوندا ریٹ 58 روپے پر واٹ دے حساب تے آسی۔ ہو سڳدے مزید کوئی ریٹ کم تھی ونڄے، اپ تھی ونڄے، فی الحال جیڑھی صورتحال ݙسائی نے، میں اوندے حساب نال تہاکوں ݙسیندا پیاں۔ تے ولا وی ریٹاں دا کوئی خاص رد و بدل دا ایویں سمجھ امکان ابھی ابھی کوئی نہیں، تاں جیڑھا وی ڈھیر تھوڑا تھیسی، فی الحال اپ تھیوݨ دا تاں بالکل ہی امکان کوئی نہیں۔ تاں ݙیکھو آہستہ آہستہ تھیا تاں تھوڑا بہت ڈاؤن تھیسی، فی الحال اپ والے پاسے کوئی نہیں ونڄݨا۔ تاں باقی ہے سوگو، سوگو the rate وی 53 روپے پر واٹ ہے اور انوریکس دا 55 روپے پر واٹ۔ انوریکس دا وی ݙو مال ہن پئے، انوریکس دے ہک پرنٹ والے، ہک نان پرنٹ والے، جیڑھا پرنٹ والا مال ہے۔ تاں باقی ایندے توں علاوہ اے وی ݙسیسوں، جس ویلے وی مال نواں این ٹائپ the یا ایندا آسی، تاں اوندا دستی اپ ڈیٹ میں کریساں۔ کافی دوست ایندے وچ ہن کہ جس ویلے وی این ٹائپ the مال آوے تاں ساکوں ݙسیسو۔ تاں ضرور ݙسیساں اپ ڈیٹ دے وچ، جس ویلے وی ساݙے کولوں یا لیے دے وچ کتھائیں وی مال کہیں دے کولوں وی ملدا پیا ہوسی یا آ ویسی۔ تقریباً توقعات ہے کل توں پرسوں توں تقریباً کتھائیں نہ کتھائیں مال ضرور آ ویسی۔ باقی ایندے توں علاوہ ایندا موٹر دے وی ریٹ کجھ کمی آئی ہے، او وی تہاکوں اپ ڈیٹ ضرور کریسوں کل تک۔ اور انویٹراں دے ریٹ تھوڑے جیہے اپ تھئن، انہاں دا وی جیڑھا نا اپ ڈیٹ ریٹ ضرور کریسوں کل تک تقریباً۔ تاں ایندے نال باقی تہاکوں مال دا ایندا ٹریناں دا میں او ریٹ ایہو کر ڳیاں، ٹریناں دا وی ریٹ جیڑھا چلدا پئے وے، این ٹائپ the 55 روپے تے پی ٹائپ the جیڑھا نا اوندا وی 53 روپے چلدا پئے۔ تاں باقی ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔